لقد صدق وتقانا وان قد جاءت الرزيات وظهرت وعرفان بعد ذكر وان مع العسر يسرا ان مع العسر يسرا فاذا فرغت فانصب والى ربك فارغب بسم الله الرحمن الرحيم انا احصينا فالكوثر فصبر لربك وانهر من شانئك هو الاكبر بسم الله الرحمن الرحيم قل يا أيها الكافرون لا أعبد ما تعبدون ولا أنتم عابدون ما أعبد ولا أنا عابد ما عبدتم ولا أنتم عابدون ما أعبد لكم دينكم ولي دين بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والنار صلوا عليه وعليه وصلوا ربك عليه
Love.
जी जानतनी के दर पे हजारों गुजारा
نظر کا نشانہ سلامت رہے در حقیقت زمانے کے پیر ہو گئے یہ نظر کا نشانہ سلامت رہے ان کی نگری میں رکھا جو پہلا قدم بھول کے دنیا پھر میں کیوں نہ کہوں یہ خدا کی قسم پھر میں کیوں نہ کہوں یہ خدا کی قسم پیر کامل یزدانہ سلامت رہے میرے مرشد میرے اوپر رنگ دے رنگ چڑھایا ہے میرے مرشد رنگ دے رنگ چڑھایا ہے غیر کون جان چھڑا کے حق دے رستے لایا ہے میرے مرشد میرے تم کے فضل تیرے تھی اے لوے تر دے مجھ پٹیاں دے چڑھ کے کتے جنت بل نو جانے اے سنگ ولی آتے دل کے میرے مرشد میرے رنگ دے رنگ چڑھایا ہے غیر کون جان چھڑا کے حق دے رستے لایا ہے تے فضل تیرے دی آس کریمہ صدقہ اپنے سن نبی نا کچھ خطا جو غیر کو جان چھڑا کے حق دے رستے لایا غیر کو جان چھڑا کے حق دے رستے لایا Yeah.